به ته صحيح ڏسن ڏسو. اچي پوء ته ڪراچي مان اهي فيشن سکي آئي آهين. ها. ها ته ٻيو ڇا ڇا سکي آئي آهين پنهنجي لاء؟ سا ٻيو. تو ڪجهه نه سکي آئي آهين. او ننڍا، تون ڇو ٿو انٽرويو ڪريس؟ او سرها، ان جي ڪري ته هن جي پيء سان ڳالهايان شادي جي باري ۾. ها ابا، او گهر وڃان منهنجا ابا، او منهنجي شادي لاء ڳالهائيندس نه. اڇا هاڻي شادي جي باري ۾ ته توهان ائين ٿا سمجهو هن ئي شادي جي باري ۾ ڳالهايون ٺيڪ آهي ها پوء معنيٰ چينج ٿيندا ٿا وڃو توهان به پنهنجو ويدانت جي پريشاني واري ها. توهان جو ها. او ابا، او منهنجا ابا گهر وڃ ابا، او منهنجي شادي لاء ٿو ڳالهائين نه. منهنجو آ وٺي ڏي نه بابا ها. هن شادي جي ڳالهه ٿي رهي آهي، منهنجي لاء ڳالهائيندو. هلو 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 هلو. اچ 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 اچ. او سهڻا، هي ان جي ڪري ته هن جي پيء سان شادي جي باري ۾ ڳالهايان ها. او ابا، او منهنجا ابا، او منهنجي شادي لاء ڳالهائيندس نه. ابا، حبينا جي شادي ٿيندي ته رڳو مون سان ٿيندي. اهو آ. اهو ئي آ. اهو ئي آ. اوڪي سوري. او ابا، او بينا جي پيء سان منهنجي شادي جي ڳالهه ڪندين نه؟ ابا، حبينا جي شادي ٿيندي ته مون سان ٿيندي. ها. او ڇورن ڀڳا، ته مان تنهنجو پيء هان پهريان منهنجو حق آ. مان چوان ٿو بابا مون کي بي فرمانين ڪري ته مجبور نه ڪر. حبينا جو رشتو ٿيندو ته مون سان ٿيندو. ها. ها، او پٽ، تنهنجو رشتو ضرور ٿيندو. ضرور تنهنجو رشتو ٿيندو. پر مان وئي پٽ وارو. جي جي. او بابا، مان چوان ٿو، اي ٻيهر اهي لفظ نه ڪڍجانء. نه ته مان ٻڌايان ٿو ته مان. اڙي نه ته تون سورا سا ڪندين ها. پڇو ٿي ستا ٿيا هو پنهنجي لاء کي. هو منهنجي ڳالهه ٻڌو، ٻئي ڳالهه ٻڌو منهنجي، بينا جي شادي ٿيندي، اهو ضرور ٿيندي، پر توهان سان نه. او مون سان ٿيندي مون سان ها. سان؟ ها. هڪڙو پير قبر ۾ لڙڪي ته پوء تمهين شادي کان پوء ٿوبڙي. اوبا اوبا جي سيناري ٿي ٿي ابا ڪجهه سوچ ٻيلي. توهان کي بينا گهرجي توهان بينا کي وٺي وڃو اسان توهان جو هٿ نه روڪينداسين بابا اسان نه روڪينداسين. او سورهن وانگو خدا خانو خراب ڪرائي هت سا ٿو چئين. اوبا اوبا ٿورو سوچ ڳالهه کي، ان ۾ اسان جو ئي فائدو آهي. ڇو جو ڀوتار بينا سان شادي ڪري ان کي پنهنجي گهر ڪونه ويهاريندو. هو اڳي پوء موٽي اسان وٽ ايندي. هت پوء ان ۾ اسان جو ڪهڙو فائدو آ؟ او پوء ٿورو سوچ، جي بينا کي ڀوتار مان پٽ ٿيو نه ته ان جون جي منهن ڀڃي ان کي چوڪ تي ويهي پيڙائينداسين ۽ جي ڀوتار مان بينا کي ٿي ڌيء ته پوء مزا ئي مزا، او ابا نوٽ ئي نوٽ. ننگا! ڇا ٿيو ڀوتار سائين؟ اڳتي. ٺيڪ آ ته پوء تون هاڻي وڃ ته پوء اچي نه وڃ. ها هل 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 ورائي ورائي ڏي. ها ٺيڪ آ هل. ها. هل ته پوء ٺيڪ آ بينا. ته پوء ٺيڪ آ ۽ هاڻي تون وڃ ته ڪوئي اچي نه وڃي. ٺيڪ آ مان وڃان ٿو پر ٻيهر ملاقات جي پارت هجئي. لوڊ شيڊنگ نه ڪجانء نه ته منهنجي دل جون تارون بسٽ ٿي ويندئي ۽ مان. ٺيڪ آ ته پوء ته پوء ملاقات جي ملاقات وڃان ٺيڪ آ ته پوء ٻيهر ملاقات جي پارت هجئي ٺيڪ آ.